macallinka haysta saacadood xiriir ah waa inuu saacad qaybsado madrasadaadu inay madrasooyin ka fiican tahay oo magac leedahay macallinkana ammaan bay u tahay ilmahana dhiirigelin bay u tahay duu sugan dadba ma heli doonaan anu magac ma rabo magac ma rabo maaha sheekadu haddaa madrasada magac yeelan ma magac yeelan cidnana ku imaamayso cilmiyaaguna meel ma gaarayo adoon faan ka rabinin macallin fiicanna todobku wax sheegaan waxay faa'iido keenaysaa in dad badan kuu soo hirtaan waxay keenaysaa in dad badan ka faa'iidaan ha laakiin inaan meesha fadhiyo aan fadhiyo oo aan xaggii xagga u dhaqaaqinin ma keeni doonto inaan berri la yimaado say u tamaado taas marka waa inaan helaa dugsi inuu noqdo dugsi dugsiga ka duwan oo uga duwan wanaag xumaan maaha ilmahan lagu dirinin la soo dhaweeyo la ammaano ha markaas waxaan heli doonaa dugsi fiican oo sharaf leh akay waxaan samayn doonaa marka inaan xarfahan ka dhigo xarfo taagtaagan shaqal harki xaraf casriga ku bixiyo alif aan sameeyo bacd aan maalin u qoro ta'da maalin u qoro haddii marka xarfahaas aan u sameeyo jim qalayna jimun baro aan dhaho shaqal u dameeyo lama dhaho jim baa labal dheereeya hadduu akhrin jiray deel mana baro inuu yahay daal ana daalun mana inuu daal dheh ha xarafkan zana waa ladhahaa zayna waa ladhahaa laba waa leeyahay waa sumid zaa iyo zaay hadduu marka xarfahaas aan baro inuu barto nuun nuunun waw waw dadbaa wow akhriya wow wow wa su xoogaa waxaa ku jira xoogaa soomaali ku jira weyn akhriya waw halkaan aan keenay marka xarfiyo kii dhaadheeraa aa ii u baabiibu hore ula socon doonaa insha allahu tacaala intuu ku yaala a alif iyagan a alif dad soo bartay qur-aan ruuxa soo bartay marka a alif sukunkeeda waa la qoraa waa qoran yahay yaada sukun bay haysataa laakiin markii ku horreysay hadda yaada oo haystay kasrada waxba shaqala ma lahayn laakiin hadda xarafka ka horeeya falaha haysta kulli sukun baa saaran waxaan ku cid o alif okay dib waxaan ku soo laana marka fadxadii marka haddagu adduu tobankaa cashar akhriyo tobankaas cashar waxaa ku dhammaystiran shaqaladii iyo xarfihii oo dhammaystiran cashra koy tobanaad waxaa lagu soo laabtay fadxadii oo miihaala wadata akala balada tamara halaja jamala xamaqa ha adu saa horga akhriya waxaas dhan inuu ku celisho carabka la qabsanaya akhri dhe saa akhriya akhriya haddana kasradii oo miihaala wadata ku xigta haddana waxaa ku damadii miihaala ka wadata waxaa ku xigi doona fadxateynkii oo miihaalees iyo tusaalooyin wata ha waxaa ku xigi doona haddana kasrateynkii haddana waxaa ku damateynkii ha amalun baradatin basamun marka marka saalo oo shaqalku isii bedelo dhawaa erag shaqalo isbedelaya oo fadxan soo dhaafay mithaalka kasrateynka wuxuu ka kooban yahay fadxadii iyo kasradii ha haddana sukunkii marka waa lasoo yareeyey shaqalada qaar xarfaha qaarkood because si buugu u yaraado buugta waaweyn ilmahan yadii ka jabshaan buugu ka yaryahay haddaan nafcigii meesha ka maqnayn oo lasoo koobay waa ka faa'iido badan yahay ilmuhu uga fiican yahay laakiin buugta hikaada laga dhigayaa waa inay noqdaan buug qur-aanka la jaanqaadaysa waa u noqda buug sida qur-aanka u qoran maantaa bartid buug hikaadusaysa qur-aanka la soconin waxaa la mid tahay qof ilmaha inuu ingiriish bara loo keenayo af soomaali baray a ingiriish ibar adaa soomaali ibarta waxaa la mid a rasmulcuhmaaniga qur-aanku qoran yahay bar baa lagu dhahay imlacda barta ma shaqaynayso sukuunka iyo xarfaha qur-aan macalinku waan u dhigaa si ay sax u noqoto heshiiskii ahaa qur-aanka aan dhigaa haddii kata adaa carabiya ka duwana a marka xarfaha qur-aan ku yaala dhinawa okay halkan ku yaala marka alifti baa la keenay iyana oo mithala wadata maanta waxaan dhahayay carabigu wuxuu leeyahay hamza laakiin carabi macnaha qur-aanka hamzu leeyahay laakiin carabiga si hamza muta waka alifiso marka saa haduu u dhigaa a saa haduu ka dhigaa a qur-aanku saa carabi a u yaqaanaa marka qur-aan qayb bay kata ari doonaa si waxyaalaha mithaal kala duwan insha allah qur-aanka udhexeeya farqa udhexeeya qur-aanka iyo marka markaan qorayo kitaabun saanay qoran tah qur-aan kitaabun waxaa soo gashay in fara badan aan yarayn wax badan baa soo gala
لكن أفر ميل كليا بحر السن أعرف تغني ها ترى ما ترى أحد بقول ما خوش تغني أقول كتاب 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 زمان لكن أفر ميل كليا في أوتاعي أنا أعرف أعرف ما أوت ما أوت تغني أعرف ولا تغني أعرف ما سارنا مردو ولا سارة أنا ما هو تاعي كتير ما تقول تغني ما هي جمهور علماء القرآن القرآن كسوء القرآن هاي إنه حلا يبدأ الكريم هذا كبد ده شمك قرط باقي شيء خالد الله بنو حلي هاي أرضي بري كتاب ك كهل ما يوي هام بري سمع كان كتاب كنا قال وقلن أرضي أنا قال وقلن وأنا استك كتاب وقرأ القرآن ما علماء فصحى واحدين والله قل خرا عدوي هاي لكن أرضي قال بري كتاب ما كهل يبي هام بري ما إملاء علماء فصحى ده كوره أرضي قال بري لسنا عيا أخي ما خص عنده أنا إن شاء الله مركب ومربو لودي على فنسلو شيء على فكاسة فنس أرض ولا أنا بكل بأيدي إيو وجيء إيو كل فنسينسا وأنا حفدي ما تم مكان آخر يقول كافر من دهدين ولا أنا ولا أنا آخر سا مرك قارنا سكون ما هو شيءنا وأنا خلاص سكون ما وعلامة شيء إن حرف كاسة مسيا ألف ساس وقراء وخبر حا وحن هو صارنا وسوشنا وحنوي قلنا نبرة أما وحنا ده كرسي يأنا ما هن وألف أصلا مش هو يلا فهدا إما فهدا يده هو يأبو شجر ده صعمة هنا وصل عندنا إن شاء الله تعالى أولئك وحنا نبي أيد هذا قرده بأيد لبعض شغله هو يعلم منه وحنا وسكون منه واحد شيء حرف زائد وأنا أقول واقعين وملئه وأنا فأنا وجيء ما وجيء هذا يسوي قرض من خردنا إن شاء الله سان واحد هو قرنه يسيك تابه وطالع فارغ وين بعود هيا تمام ما كان أرضه سان وكتابه وتجي دونا سك هذا هذا قرنه ثمار دونا إن شاء الله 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 وقره ما كان واحد وكتابه كي هلي يرفع عندي إن شاء الله تعالى وأنا هو مثاله كان أو ألف كان شيئني ورأيك وعام لكن مرك قابلا ورأيك آخريان بخص وصوغ الرأي هكذا اللي صاب رأي اللي واحد سكون يعني سكون ما هين مرك معنا واحد يعني أرد بخو بري وعرب لا مره ألف دي ما هو اللي أقف أرد هو اللي أقف معلم غورة وعنده ألف وعفيري أفيار أوركيرا أفيار رأينا أوركيرا أوركا صور رأي أفيار رأي يعني سيد رادي دان زيرو سكونو براي ما علي كنا أجي هاي مراك قار أمسنت هاي ما شغينس وين لم تاي أفيار أوركيرا على مدان وهي سكونو طاي عربتا قرآن معها ما عربي اللي تشوفه وعرب ما سكون على مدرس وصح لكن ما القرآن اللي تشوفه وحرف أمسن ما هو عارف سكون الدنيا ما كان لشوا القرآن كا على مدى بين سارم تاي وحرف اللي جت تجيه الآخرين لكن ما كان عربي اللي جوا وسكون الآخرين يو ما يلا سو خالدين لبا على ما يتو يرو سكو إج لو يقان مستدير يو مستدير وعي صغران خميس روما شيء هال إري هال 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 بدل جس قرآن قواريرا قواريرا سمع سكو فيش اللي هو ثورة والآخرية وعي خمسة تاي آيات سبعة حاجة تمام لا بأخري لا ولا علامة خلا دويهم ما كان يعني لسه خالدين ما كان علامة صار وقرن وعلامة مصنوعة يعني أول ما ولا أخري أصلاً ما كان ما نهضون مراي وشددي حرف شدها يستاي والله حرف دور صار أو من خيابين من الشغل ليه أنت واحد كل شيء خليه عنه حروف وشمسية حروف قمرية حروف وشمسية حروف قمرية على ما كان ثمانية سياسية وغيبيين والواطيس دير حرف خديجان هذهن 14 14 من هو لو شد حرف ذا قاطع من شد مقاطع انا حفدي يا قسم يا ميا لكن سير هو انا قانا صح سيد ردد هل كان كو يالان وحن سمينني بلبا تيبو خلاص خلا دوان كان وا شمسيه كان وا قمريه مالك ادو كان اها التاجر وحرف ذا شد هيستي كان هو الانف وحماس كان هو الثائر كان هو البرق كان الديار
كمان الجمل ما هو أرض وإن لبرو شمسية قبل سورة واقعية حرفان نحفظ قصرنا لكن ما هو القرآن أخرنا يوم يمك إنه قرآن يقانا شمسية قمرية وها أقول لي بعضهم بين خمسة أوكي هم تروصل ليه ما هي بلا وقت هاي عبد الله مكحوجو أنت بعضن أعرف أنا وقتها أيوة شغل زهام راعو لكن عندي سن هي سنين هذا عبد الله مكحوجين بعضنا واحد الله في ريح حرف ده شغل فايستو عندي حرف ده فتحه هايستو كسر على سارة عندي حرف ده كسر هايستو كسر على سارة مرة كسر قاطع أدو ضم سارة هنا ضم على سارة عندي الله الله مكحوجو واسكا بعضنا بقول كسر عشان ملا يا رب أجره هذي لكن دو ده حاجة شو هم توصل على جبودا ما شو كان التاجر هنا والتاجر ما ما سكت رأينه هذي مرة واب كهر رأيو خاص على جبودا وتقانن هل كان هو حاسو كان مركا شق شمسية قمرية دي سعر ده الله الله هو بيقول آخرين كانوا رسول هياش سورة الش تكوير تكويرت أرض بع حلاوة دري القرآن أخيره ما كا إذا الشمس كورت بآخره واحد صوته مقعد وعلي واحد له تكوير وحلها صوت كورت ها كورت وعلي كورت مجرته ما كا التكوير أضع أوصل بس أضع أرض آخر هذي آخر دون تأمين أي وخلاص ويقانون يسألون بابا حاجة كعدة إنسان شمسية قمرية خلاص كعدة إنسان أدو والله الشمس هو آخره والله الشمس خلاص اللي يشوف ما كان رسول كاني حرفيه شمسية قمرية دي سعر ده امتحان لو وقع له هل كان وعكوية لا ما كان صوت شيء ضمتين سان وقرن ولا واحد لم يتهي سان أوكي فتحتين سان وقرن سان لم يته ما كان فتحتين كاس وانو عرض وعد يهي واحد ضمتين يهي كانوا فتحتين يهي أصوات كثرتين وكان أصوات كثرتين يشرع أنا كنا وما سدين كنا وما سدين سيدك ما هو يهي أحدون كنا ويا أحدون حرف كوحي وكذب بيع بعنا غنيا سيد رادد بن ميم لغري الله شغل متكون سيد الله آخر أحدون بسم الله سمع توابا بسم الله وما كان آخرنا وصله وهو شقيا شغل كاسي على مداسي مارك وصل لجوه هذا وقف لجوه خلاص وهو شغله خملا أن بيع أن نمكي على سانوكا من تشغل صاري سي لغوت سي اغلابي هاي او نوكي حوان ميم لغري ام بيا على اخر هاي نونكا شغل كيلي هاي سكون بلي ميم مالها نونكا ميم وصاري نش مهني نونكا سكون بهاي ساوي ان بيا اساس ان اي ريزد وين اي ريزا ان بيا ساوغر او نونغو برت لا هي مالكا تجد غران كاكا بهاي با اي شيء سانا ميم خديغايو لكن شغل كوالا غورتاني كذا تجد مجال جوغو باوها على صحا قرآن ما كان إيمانه كذا برا يو هي كاد بيور أسرع برا يا أو هاش على القرآن إدقام كي حاجة ديرنا يا شغلكم الله من ربي كان برا يا من ربي كان برا يو من ربي كان ويرنا يا لكن من ربي كان وقرا ومرك هي كاد برتو قرآن هي بحيو بلى يا رأى أنا شدة السؤال ولا قديك سيادة نونك ولا يبدو من ربي كان الأخير هو يشوف خلاص ده تامرك فوس هذا ربو إنان guriyaan waxa dhisayaan dhorada ka hor nurad mariyo taw nuradani kana hadan baya waa la soo dhoobay waa la soo dhisana arday waa dhisayna wax ku dhisayna wixii asalka ahaa laakiin shaqalada la bedelay idgaamki ixfaaqay idgaamki waxa waa nuradayn waa dib weeyaan intana iska hel maamin ardayda khald badan yihiin ma quraanka akhriyay xarfaha qaar ma karaan oo xaraf ka qalday indhaha macallin guudanaya macallimaya ama naga soo qaldays ha man hoos dij لباتن سنة قرآن سوا خنسي لباتن كاستوان كورس بسوق قبل هاي حتى مع علم نوطي أنا وعصبه هذا كويته ما كان أردد وين قالت لو سامحة لو سامحة لو سقطها إن أردو قالت قرآن وآخرين وخذوا واحد دم بيمعها أدو سووا خزين غف ها أدو المياه كوا ضرمة دم ملا سأدل دوينا إنه وبلان طاي سامح هذا نهاريستا دعاء مثلا كها بار دعاء بدل جنة الله وجه صاص لها خير الله وجه صان يل جزاك الله خير أرض يبا وخبها سورة ياسين مو دم يجيب على الصحراء من بداية النهاية خبر غرب خبر حري هو يربى الله كي نشوى قاهرة يربى أرسل مريض ما هي دم السين ما علم هو ما علم أنت كتب الصومالي ما له الصومالي يقول سهران
إنما سان القرآن هو قرآن مراك قارقود سان هو قرآن مركا هل كان ما حكشنا دعائين كي معلن كأفضلين أي أرضا دعاء خصيح الله تمسحه قل لها تقول توصي لها أن تذكرون لها دين القرآن يا هاي بنا قرآن قبح لها التوحيد يكوي على أنت يكوي على توحيد سكة أصل القرآن أذكر الصلاة وأخرن لها دعوين خلاته شهادة عند القرآن أنت يكوي على التحياتك وصان القرآن صان القرآن هاي علي وحنا واقفين مرة كقارقود الماء تينج على الله الماء كتش كون صدق هي طبعا صاروا وحنا ما قرآن ما أقريه صلاة على قرب عشان تنجروا فتاه ما يقرأها ما هي القرآن لو ما قرأ كرا وحنا هين عربي القرآن هاي لكن أذكرت الدعاء إنجليزي صوانا وقرنا مركي قاركود ساد راديد ما محمد صمي إني أتهيد لاتيني كورسان وقرن إيا سوى عربي كورن سيقوف الوضع وآخرية انتقويا الدعوين أرضو بطوه آدو أنفعية ويكمل الدعاء هو رسو أتهيد كوحكتي والله أغفع آخرية ممكن تحاث أولا ما يو أذكرت سببما ماشا قطال أتهيد السابات بعد وخرين يا قطال أركان الإسلام هي أخويا لا إيمانك هي أخويا لا دور سورة القرآن وجب أن جبي للبركة ساس كل ما اختفى دم ما أرى مكان معلمين تينا سيو جانس أي وحنا خص حان وحنا خيا هذلا إن شاء الله تعالى سؤاله سو جبيان استفسارات نخو خيانا وحي أن خلدنا إلى سبحانه تبارك وتعالى رسولك السبع ما كان صور وهذا أدوم مسنا لجيزتين وحال ده إن معلمين لقى هرا الله وحسه لنا ما هن معلمين تو هذا الماء قارقه صوت دوبان قارقه دوا مير أمير خيجي بيشوا ما هن معلم وحلاش شيء وحسه لنا معه سعد رادد سؤالان بحنا يا وقت وقابي يعني في اللي أخبرنا نوع سنة معنا السنة الله هن دقيه ما لنا دقيه مو فيلم تهاي تقبلوا سؤال قبلنا وسينا إسمان تقبلوا يريهين معلمين تعبان وعن سمين دونا ما انتهي إن قرنو أرداء معلمين الشهادة ربطة بو ورد قرصينا ما إن قريستان سانا صح ما انتهرا أرداء إسقرتي قاس بس كبحين ما هو صلاة لمبا فما إن الشهادة هنا حق ملها حق لها شهادة ولا حق قف شهادة مشاركة على الله فما أرداء يتشوي من بداية النهاية وحنا مساق هذا نجا لأن معلم أنت من سوبر بس كبحين هو واحد أنت قرتي أنت بس كذا عين ما واحد مشق عينش بدل ما حسمينا لاست مين ذا قرنا ما قد قرد وانا ان شاء الله ورانا سينينا ما قري سان ولا ما قري دونا والله بلانيا كبعدنا هذه الصوره قلت هاي ان قبس ما يكون ما انه ان شاء الله بعد قبس دو جوه قبل ما صف سنين شعب سان قبل الصوره قبل ما ان شاء الله بحشو يا ها هذا تمها هو حضانا وايدنا حضرينيا كما بلاوين ما انت انا واحد شيخ حضر والله هذا ما حضريو ها هذا بخطه بس لكن سيدنا هو الله سيح الله ما قد قبس ما تمدان مصعبا إذن شاكينا يا نصاكينا شهداء الله بحينا يا حظ عقوق وقبينا إن شاء الله تعالى ما كهدا وإيه سؤال غلا فضل شيخ وإينا سوئي سيد هكذا استماديد عطا خروق عديد كاميرا لقو سؤالينا يا معلمين طبع بربا يوتا إذن دخوا رحمان ها سوئي سيد هكذا حضر من الكاميرا نيا ها سؤال واحد سؤال خمسة هيا هضم سؤال شيء هيا والله ما غلا يا إلهي ما حصل ثم استاذك وما حسن هاي ما شاء الله حضر أيام فريدي ما شاء الله حنسو كوبي كريم أيام فريدي مرحبا يا رئيسي ما ندي استاذك سؤال هيا هنجادي ها إن أنا سومالي حان وبرة ها يا إن أو يعني نصيحة يعني من المشرح لي إن وبرة أرجو ها بالله ها معناه إن مدى الله منا الله مرة يا إن سومالي بي عن كسبر أنا كسبر إنجيلنا بالله هذا أيهما أحسن ها إن الله مرة بارك الله فيك. مركز معلم في ليه سؤال واحد تاعي هي كذا إن لا صومالي يو تيام صبران لا ديو يسيزان هذا عند أبع تاعن لا ديو كيف سهلن. دارقة كستول مرة لا. قلت كذا ولا برا نيا. مرة ويدير تواريت واتنا مرة واتنا. مركز معلمين تاعي خبرة عن
dib loogu laabanayo waxyaabaha urfiga loo celsho iyo meesha lagu nool yahay adiga taqaana meesha joogtaan aniga waxa ila sahlan in aan baa taala baro hadii in maada Soomaaliya qana Soomaal loo dhex gelsho loo sheego shaqalaha magacooda si ka loo baran waa fiican tahay laakiin suu muusin kale u fahmo bariga maalin waa in horta shaqalaha magacooda yaqaanno dhawaaqan la baro haddii aan baratid anigu waxaan waa tajribaynay waxa aad u sahlan in aan baa taa u yaqaanno waa eray ka sabri uu akhrinaya laakiin adiga aad macallimiin baa tahayna in la sahlan tahay in Soomaal lagu baro aad quraan ma waxa sheegaynaa waa farsamo waa samayn kartaa laakiin hadda fikraddu aanay waxa ila sahlan in a ba ta la baro oo aan fadhax a iyo kasra ila baranin af Soomaaliga lagu baran arimaha lagu baranin laakiin shaqalaha magac uu inuu fadhaxa kasra dhamma faraxtan yaqaanaa ma dhawaaq bartana magac bartana dhawaaq la baraxda isay suraaciya yaa ku xiga hay fadhar haddii macallin magrafoon ka cabbada oo ka hadlo ka hadlo tamala haddii magrafoon rabinina haddii aad soo dhawaada meesha waxa ka hadli kartaa dad baan magrafoon jecelayn fadhar